إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما۔ بے شک کہ توبہ پہ ہما کسان انت کہ آ بدیں کار کناں پہ نادانی و بے وقوفیا، پدا زیت توبہ کناں۔ نی ہمش انت کہ اللہ اشاں بخشیت و اللہ مزنیں زانوک و خیرکارے۔ وليست التوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن، قال إني تبت الآن ولا الذين يموتون وهم كفار أولئك أعتدنا لهم عذابا أليما۔ و نیست توبہ ہمایاں کہ بدی کننت تاں ہما وہدا کہ چہ آیاں یکے سرا موت کیت، گوشیت کہ نی من توبہ کتا، و ناں ہمایاں توبہ ہست کہ آ کافری حالتا مراں۔ بزاں اگاں یک مردمے سجہیں زندگیا گناہ و نافرمانی بکن و توبہ مکن، بلکیں ہما وہدا کہ موت آئی نزیکا کیت و ساہ گٹا سر بی، نی توبہ بکن، اے پیمیں مردمے توبہ قبول نبی۔ اے وہدا فرعونا ہوں گوشت: آمنت انہ لا الہ الا الذی آمنت بہ بنو اسرائیل وانا من المسلمین، سورۃ یونس، 90می آیت۔ من ایمان آورتگ کہ بغیر اللہ دگہ معبود برحق نیست و معبود برحق ہما انت کہ بنی اسرائیل آئی سرا ایمان آورتگ، بلے آئی اے وہد توبہ اللہ قبول نکو۔ و حدیثا ہستیں کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کت: ان اللہ یقبل توبۃ العبد ما لم یغرغر، کہ اللہ بندہ توبہ قبول کنت تاں ہما وہدا کہ آ غرغر مکن، بزاں آئی ساہ مہ گٹا سر نہیں۔ وہدے کہ آ پہ گٹا سر بی گڑا آ قبول نبی۔ سنن ترمذی، کتاب التوبۃ والاستغفار، باب نمبر 103۔ شیخ البانی رحمہ اللہ اے حدیث صحیح الجامع الصغیر تہا بیان کتا۔ شیخ مقبل بن ہادی الوادعی رحمہ اللہ گوشیت کہ اے حدیث گوں وتی شواہداں حسن درجہ سر بی۔ تعلیق الشیخ علی تفسیر ابن کثیر۔ ہمش انت کہ اشانی واسطہ ما آمادہ کتگ تورینوکیں عذاب۔